ತಗಳು ಅಚ್ಚಿನ ದಾಡಿನ ತಗಳು ದಾಡಿ ಕೂಡಲ ಬಿ ಹತ್ತಕಣು ದಾಡಿಯ ವಾರ ಬಿ ಹತ್ತಕಣು ಸೊ ತ ಸಬ ಅಸಾ ದಿಲ್ಲಾ ಹುನ ಕುಂಬರ ಜಾಠಯ ಅಲ್ಹಮ್ದುಲಿಲ್ಲಾಹಿ ರಬ್ಬಿಲ್ ಆಲಮೀನ್ ವಸ್ಸಲಾತು ವಸ್ಸಲಾಮು ಅಲಾ ರಸೂಲಿಹಿಲ್ ಕರೀಮ್ ರಬ್ಬನಾ ಅತ್ಮಿಮ್ ಲನಾ ನೂರನಾ واغفر لنا انك على كل شيء قدير اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما اعطيت وقنا شر ما قضيت فانك تقضي ولا يقضى عليك فانه لا يذل من وعليت ولا يئس من عاديت تباركت ربنا وتعاليت نستغفرك ونتوب اليك نستغفرك ونتوب اليك نستغفرك ونتوب اليك اللهم حبب الينا الايمان اي الله ان مجمع جي حاضري قبول فرما الله بيان بدن قبول فرما الله بيمارن کي شفا عطا فرما بے اولادر کے سالے اولاد عطا فرما اے اللہ روڈ حادثہ کا بچا اسپتال کا بچا کورٹل کا بچا تانن کا بچا قبائلی چھیڑن کا بچا فتنے فساد کو بچا اے اللہ اے اللہ اے سیلاب کچے کے بھی بوڑھو پکے کے بھی بوڑھو مولا اگے کچو بڈن ہو تا کچے وارا پکے دیندا تو ہی نہ پکو اگے بوڑے چھڈو اے کریم اللہ اے بادشاہ اللہ ان اللہ لا یظلم الناس شیئا ولکن الناس انفسهم یظلمون اے اللہ تو ظلم نہ کرو تو پڑھ تے ظلم حرام کیوں آسا پاپی آئے ہو مولا آسا پاپی آئے ہو ازا تجھے مسجد کے پٹھی دنیا ازا تجھے قرآن کے پٹھی دنیا اے کریم اللہ اے عجیب کندرہ جے بازار میں ہنو ودو مجھو نوجوان اچھن ڈاڑن وارا معصوم بچہ نیکوکار گناہگار سب آیا ہم تجھے دربار میں یہ پہچانت آئیا یہ میرا ہی آئے اللہ انہیں میرے کے کالی نہ موٹا او یا مولا او یا مولا کانے ونیوں کائی جائے پناہ کانے کا اجو یورپ جا کافر بھی پوچھن دا تا جو اللہ کانے ویا اے اللہ اسا کے پانی دشمن جی کیوں کار نہ کر ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واغفر لنا واغفر لنا وارحمنا واغفر لنا وارحمنا واغفر لنا وارحمنا اے اللہ کیڑی مہنگائی لگی پئی آ تبھی سائیں غلام مصطفیٰ بیچارے عالم گھرائے سائیں جوگی صاحب جڑا عبدالجبار جڑا سے عبدالقیوم جڑا کاری کامران بیچارو بوڑی جے پانی جے گھر رستے ماننا جی سگیا تریہ تاریخ دے رائی ونڈ میں جوڑو اے اللہ وہ بھی سیلاب جے کرے جوڑ نتی سے گیا اے اللہ یہ تبلیغ وارا بسترہ کنی راتن جو مچرن میں تو جی وڈائی بدھائی رائے تو جی نبی جا نورانی طریقہ امت کی بدھائی دائن اے اللہ انہیں جے دون ماں اسا کے بھی حصہ نصیب کر سجو سجو سال چار چار مہینہ جان پانجی مال پانجو بگت پانجو اے کریم اللہ
हरक किरी पिया परदेदार पांजा बच्चा कुआरी न्याणी वटी खिमन के रोडन ते अची बैठा زار الفساد في البر والبحر بما كسبت عيد الناس يا ساجي هتن جي كمائي يا مجا مولا يا ساجي امنت جو شابت وائد نتو جو قصور نتو جو ملائكة جو قصور اے پورا مجموع آئیو تھی مجا مولا اے پورا مجموع آئیو تھی مسلمان بھی آیا تھی دیوان بھی آیا تھی دیوان بھی تو جا پیدا کہنے اے اللہ اساں نیانن پٹن جا نصیب بھلا کر اے اللہ اساں نیانن پٹن جا نصیب بھلا اے اللہ کندرن وارن وچارن جا چوارا لڑی ویا کھان کو لڑی ویو کھجو لڑی ویو بے گھر تے وچارا بے گھر تھی اے کریم اللہ اے مہربان اللہ اے ستر مظلوم ماحول کا وجیگ پیار کرو اے اللہ پوری امت جے دروازہ تو کا معافی دا وٹو اے اللہ اساں سبنی جے دروازہ تو کا معافی دا وٹو اے اللہ سہی بوڑے صاحب جی اچھی داڑھی تے رحم کر اے کریم اللہ اے باجارا اللہ ایڈو ناراض تھی ہوئے ایڈو ناراض تھی ہوئے تو دپا جے نبی ایسا وائدو گئے ہو تو تجھے امت کے حلاق نہ قدس اے اللہ یہ انہیں نبی جی امت تھی جے کو عرفات میں چار کلا گڈاچے جے پٹھے تے رنو ہو اللہ مجھے امت جی بھارت اللہ مجھے امت جی بھارت اللہ مجھے امت جی بھارت اے اللہ یہی وہ امت تھی جنے ملائک اسرائیل روح جو فرشتو آئے ہو جنے پوچھے مجھے امت جو چھاتی تو